عذاب دے وات اچ آئے کوں بجلی دے بل اے جیڑھے آ ویندن۔ تے 1 گھنٹہ بجلی امدی کھڑی ہے، 1 گھنٹہ ویندی کھڑی ہے۔ جنگ دیاں دعائیں منگوں، انہیں نامراد واپڈے آلے دیاں دعائیں منگوں جو بجلی نہ ونڄے۔ رات ساری رات ذال پئے ہک ٻئے دا منہ کٹ چینوں مچھریں دی خاطر۔ او میݙے منہ تے مریندی ہے، میں اوندے منہ تے مرینداں۔ پتہ نہیں کوئی بدلے گھندن یا او مچھریں دا بہانہ ہے۔ شامت انہیں دیاں بل سݨ گھنو تاں میں آہدا سئیں کیا ہݨ ݙسوں۔ اوئے ادا گیانیا۔ اوئے، کیا حال ہے؟ کیکوں من تے ٻیٹھا کریندا ہاویں؟ میں مکالا ٻیٹھا ملیندا، من تے کیا ٻیٹھا کریندا، بجلی دا ݙٹھی حال۔ اے وت ڳئی، تے ہݨے آئی ہے تھوڑی دیر پہلے۔ اے ڳئی کائنا ہوسے، میکوں ݙیکھ تے توں پکھا بند کیتا ہوسی۔ اوئے، اے اوݙے او بٹن سٹیا کھڑی، اوئے اوݙے ہک بٹن سٹیا کھڑی۔ اوئے بٹن تاں تلے ہے۔ منحوس آ۔ میں آکھیم شاید ساکوں ݙیکھ تے پکھا بند چا کیتی توں۔ توں بجلی کھمدیں؟ بجلی کھمدے کینسے، لیکن بس کیا آکھاں تیکوں میں ہݨ۔ اچھا ڳالھ سݨ، یار لوڈ شیڈنگ کݙاں مکسے؟ ہݨ ولا شروع تھی ڳئی لوڈ شیڈنگ۔ او یار، ایہو تاں سمجھ نہیں آندی، سولر پلیٹاں ہر گھر اچ لڳیاں کھڑیاں۔ دکانیں تے سولر پلیٹاں، گھریں اچ سولر پلیٹاں، ٹیوب ویل سولر پلیٹیں تے بجلی ول ہی نہیں، پوری نہیں تھیندی۔ اے ملک کوں چلیسن کیویں پتہ نہیں۔ او جنگ تھیندی پئی ہے ایران اچ، امریکہ اچ، اسرائیل اچ۔ مہنگائی اتھاں تھی ڳئی ہے، پٹرول کوں ݙیکھ کتھاں پڄ ڳئے، بجلی کوں ݙیکھ کتھاں پڄا ݙتے نے۔ ایہو تاں عذاب ہے، جنگ جلے چھڑدی ہے نا، اے اثرات پوری دنیا تے پوندن، اے ڳالھ کائنی۔ اچھا۔ تے جیڑھے جیڑھے نال نال دے ملک ہوندن، انہاں دے اتے زیادہ اثرات پوندن۔ تے ایران تیکوں پتہ ہے اپݨے تاں نزدیک ہے۔ اوئے یار، عذاب ہے تے میکوں تاں لڳدے کہ جیویں جنگ اتھے تھیندی پئی ہے۔ بالکل ایویں ہے۔ ثالث جو اساں بݨے کھڑوں، منیندی ساݙی ٹکے دی نہیں۔ صرف کہیں ویلے اوٻے کوں سݙی کھڑن، کہیں ویلے اوٻے کوں سݙی کھڑن۔ او سئیں مذاکرات پئے تھیندن۔ تھیا کیا ہے؟ کجھ ہی نہیں۔ اندھی بجھیاں چ خوش تھئی کھڑی ہے۔ عین ٹکر پاݨی پیندے، خرچے کرویندے تے ڳئے۔ او کم اتھائیں دا اتھائیں کھڑی۔ او آکھے صلح تھی ڳئی ہے، وت جنگ۔ صلح تھیندی ہے، اوئے، او نامراد ہن کریندن صلح۔ اوئے، اساں مسلمان صرف کٹھے تھیوݨ نہیں چاہندے۔ اگر اساں مسلمان کٹھے تھی ونڄوں تاں ساری دنیا دے اتے حاوی ہیسے۔ او تاں مسلمان سمجھ تے سارے کوں ماری ویندن نا۔ اساں سمجھدوں اے سئیں شیعہ ہے، اے سئیں سنی ہے، اے دیوبندی ہے، بریلوی ہے۔ ساکوں ہک تھیوݨا چاہیدے۔ اوئے آپاں تاں ہک ہیسے، او بھاویں ہک نہ تھیون، توں تے میں تاں ہک ہیسے۔ اوئے اپݨا کیا تھیوݨے وے، ساݙی تاں میں تاں گھروں 26 بجھے ݙیندی ہے، آپاں کٹھے ہوں تے بھاویں جھیڑے چ ہوں۔ اچھا چھوڑ انہاں ڳالھیں کوں، نہ توں جنگ پوا سڳدیں، نہ جنگ توں ختم کروا سڳدیں، نہ میں جنگ پوا سڳدا، نہ میں جنگ ختم کروا سڳدا۔ دیسی مرغی پکڑ، اونکوں حلال کر، پکا تے چا آ، او کھاؤں۔ او نہ ہووے جنگ تھی ونڄے تے تیرا ساریاں مرغیاں شہید تھی ونڄن۔ شہید ایویں تھی ویسن، دیسی کتا، ولیتی بھوں، دیسی ککڑ کملی۔ اے ککڑیاں اچ میݙی جان ہے، جان۔ ٹھیک ہے، تے انہیں دا ناں ہی نہ گھنیں۔ توں ݙسا پنجو جلنا کوٹ مٹھݨ، موٹر سائیکل سکھ ڳئیں؟ وے موٹر سائیکل بھائی چاہے جڑ دا پٹرول مہانگا تھئے، موٹر سائیکل تے اتے گندی پا، اونکوں سائیڈ تے کھڑا ݙتے۔ واہ وے واہ، ولا ہوندا جنازہ پڑھ تے ہکے والی پورا۔ اوئے یار، موٹر سائیکل توں یاد ہے۔ کیا یاد آ ڳیا؟ اوئے او ذال نال میں وعدہ کیتام ہونکوں اوندے ماں پیو دے گھر گھن ویساں۔ ہݨ پٹرول ہے؟ نہ نہ، پٹرول تاں مہانگا ہے۔ میں اونکوں گھن ہی کائنا ویساں۔ ہݨ میکوں سمجھ نہیں آندی پئی کہ میں ہݨ کراں تاں کیا کراں۔ میکوں ہݨ گھر ونڄݨا پوسے۔ میں ہݨ گھر ویندا پیاں۔ اونکوں ایویں کریندا، میں اونکوں پیدل گھن ویندا۔ موٹر سائیکل تے کائنا گھن ویساں اونکوں۔ اے میں تیکوں ݙس ݙیواں۔ چبلا، رستے جلے ذال کوں گھدی ویندا ہوسے، توں اوندے نال چھکسیں؟ کوئی ڳالھ نہیں۔ کرائے والے موٹر سائیکل تے ویساں پیا، رکشے تے ویساں پیا، سائیکل تے ویساں پیا۔ اپݨا موٹر سائیکل میں ٻاہر کائنا کڈھیساں۔ موٹر سائیکل میں ٻاہر کڈھو ویندے، میݙا بھرا، میݙا سوتر، محلے دار، یا ہک منٹ کیتے موٹر سائیکل ݙیویں، جیویں میݙا پٹرول پمپ ہووے۔ منگ تے جو ویندن، ݙو ݙو گھنٹے غائب، بھلا خالی ٹینکی کر تے موٹر سائیکل کھڑا ویندن۔ اچھا، اپݨے ویلے جیلے پٹرول پواوݨا پئے، ہݨ پابندیاں لڳ ڳن تے ساݙے موٹر سائیکل دے اتے ایویں بھڄ تے ٻہہ ویندی جیویں پیو دا موٹر سائیکل ہووی۔ ہݨ توں روٹی نہیں کھویندا؟ روٹی کیا نہیں، سوٹیاں تے کھوا سڳدا۔ تاں توں تلݨ نا تے اور رکھیساں، تیرے پاسے بنیساں۔ کوٹ مٹھݨ دا وعدہ کر تے ہݨ ڈرامے پاسے، بہانے پاسے۔ اوئے میں گھر ونڄݨا، گھر سبزی وی گھن تے ونڄݨی ہے۔ نکل، نکل ہݨ۔ میݙا مطلب ہے تیرے کول جواب ہے۔ ہݨ گھر دی میری ڳالھ سݨ، میں ہݨ گھر ویندا پیاں، میں پتہ کیا کرساں، کریلے گوشت گھدی وینداں، گھر ونڄ تے میں اوہے پکوینداں۔ ٹھیک ہے، میں امدا پیا۔ نہ توں نہ آویں تاں میں فوٹو چھک تے میں تیکوں واٹس ایپ کرساں۔ توں ݙیکھ گھنیں جیڑھا توں دیسی مرغی کائنی کمائی۔ گناہ تھیندے، فوٹو چھک تے بھیڄو نا، ولا کہیں دے دل وچ تکلیف تھیندی ہے تاں گناہ تھیندے۔ بابا میکوں ونڄݨ ݙے، میں اتھوں نکلدا پیا، میں ہݨ ذال کوں ونڄ تے پہلے اوکوں ونڄ تے میں تسلی ݙیواں تے گھر میں سبزی پڄاواں۔ خدا حافظ۔ او تسلی نہ ݙیسیں، توں گھر ونڄ تے پیریں پئے ویسیں ذال دے، منتاں کریسیں۔ میں تیکوں ڄاݨدا نہیں۔ نامراد دے کم نے کوٹ مٹھݨ دی تیاری میں کیتی ٻیٹھا ہم۔ اے ہݨ بہانے باز دا پتر بھڄ ڳئے۔ واہ واہ، اوئے آ، توں آ ونڄ۔ او، حالی لکڑیاں ہݨ چودیاں پئین تے روٹی کݙاں پکسے؟ او، کیݙے ڳیا ہاویں؟ ٻاہر گھمݨ پھرݨ ڳیا ہم، ٻیا کیݙے ڳیا ہم؟ تے میں اتھاں تیار تھی تے کھڑی ہم جو میکوں میری ماں دے گھر پڄا تے آ۔ اوئے تیکوں توڑے کش تے آ ڳئی۔ اوئے تیکوں میں آکھیا وی ہم حالی ماں دے گھر نہیں ونڄݨا، جے تک پٹرول سستا نہیں تھیندا، اݙے دا ذکر ہی نہیں کرݨا، اگر ونڄݨا ہے تاں پیدل ونڄݨا ہے۔ میں تاں ہݨ ذہن بݨا گھدم، موٹر سائیکل کوں میں اندر کھڑا ݙتم، اتے میں گندی سٹ تے اونکوں سائیڈ تے لا ݙتم۔ ہݨ میرے کول میرا یار موٹر سائیکل منگے، میں کہیا بھائی کائنی، موٹر سائیکل میں ویچ ݙتم۔ اتنا مہانگا پٹرول ہے، لیٹر پٹرول پویندوں، او تک ویندوں پٹرول مک ویندے۔ بھائی بس رہݨ ݙے توں۔ ٹھیک ہے، ولا سبزی کائنی گھنݨی نا، کیونکہ پٹرول مہانگا ہے۔ ولا اڄ توں لکڑیں نہیں سبزی نہیں سی چیندی توں اساں۔ گھر دا کم ہی کوئی کائنی سے کریندی اساں، جتنے تک پٹرول سستا نہیں تھیندا۔ کوئی شے کائنا پکسے ہیں گھر دے وچ۔ اے کیڑھی ڳالھ تھی ڳئی یار تیری؟ بھلا اے کیڑھی ڳالھ تھی جو میں پیکے نہیں ونڄ سڳدی؟ میں یار میری ڳالھ سݨ، پٹرول مہانگا ہے، بچت کروں آپاں۔ ہائے دھاڑ او پٹرول، نہ اے پٹرول میں مہانگا کیتے یا میں سستا کرنے۔ ونڄو دوستیں کوں گھن جنہیں کوں چاہ پلویندی، انہیں کوں گھن تے ونڄ، اتھاں ونڄ تے دھرنے ݙے ٻہہ۔ بہت اچھے، اساں دھرنے ݙیوں، پولیس اساں کوں چا ونڄے سدھا جیل اچ۔ توں تاں چاہندی کہ میں ڈھکیجاں۔ گھنو، ڈھکیجا تاں ولا میرا کیوں سر کھپائی ویندی؟ پٹرول مہانگا ہے، پٹرول مہانگا ہے، پٹرول مہانگا ہے۔ سݨ سݨ تے میرے کن پک ڳئن۔ میں تیکوں ہیں سانگوں ݙسیندا پیاں کہ بچت کرݨی ہے، موٹر سائیکل تے ہݨ نہیں ونڄݨا۔ میں پتہ کیا سوچیم؟ کیا سوچی؟ میں موٹر سائیکل ویچ تے سائیکل گھن امداں۔ تیکوں سائیکل تے چا ویندا رہساں اݙے کر۔ ہک تاں پتہ کیا ورزش تھی ویندی رہسے، ݙوجھا بچت وی تھیسے۔ توں ہتھ ہی لاتا نا موٹر سائیکل کوں میرے پیکیاں نے ݙتا۔ توں ویچ تے سائیکل گھندیں۔ ویچ توں ولا، تیکوں ویچی امساں میں۔ تیکوں پتہ لڳسے، میں جݙاں چھکی ویساں، میں اونکوں ویچ تے ولیا آمساں۔ چلو، اے ولا ݙیکھ گھندے ہاں۔ اچھا، ہݨ ڄل ہݨ روٹی پکا، میکوں بکھ لڳی کھڑی ہے میکوں۔ سبزی تاں گھن کے نہ آیا ہوسیں نا؟ سبزی گھن آیا، گھن آیا سبزی۔ کریلے گوشت کیتی آیا۔ آ چا تے لکڑیاں آ تے کھوا۔ شاہد، او شاہد یار، میری ڳالھ تاں سݨ۔ اوئے آمدا پیا، آمدا پیا۔ اوئے آ یار، تیرے کول کم پئے ڳئے۔ اوئے یار، بندہ آمدے، بندہ ݙیکھ تاں گھندے، روٹی کھاندا ٻیٹھا ہم۔ بھرا تیرے کتنے ݙیہاڑے بعد اڄ کریلے گوشت پکوائے میں۔ تے بھلا میں کہنے کھویساں کیا؟ بس موقع نہ ہݨ۔ اچھا، ایویں کر۔ ہاں۔ بھجی تیرے کوں گھدی ونڄاں میں شادی تے۔ چلو ٹھیک ہے، ولا بھابھی کوں اتھائیں رولی آویں توں۔ پر یار، ایہو جی ڳالھ کائنی، کیا توں میری ذال کوں تنگ ہی؟ کتنے تیرے نال محبت پیار کریندی، اخلاق نال آہدے میرا بھرا ہے۔ سمجھی، بھرا میں کر رہا ہوں، او وی تیری عزت کریندی ہے۔ توں ولا سائیں، تاں اپݨی بھیݨ سمجھدوں۔ اچھا، ݙس ہݨ کیا کم ہے؟ یار، میں تیرے کول آیا جو موٹر سائیکل ݙے تے میں شادی تے کوں گھن ونڄاں۔ موٹر سائیکل دی ڳالھ نہ کرے میرے نال۔ جنہیں ݙیہاڑ دا پٹرول مہانگا تھئے، میں موٹر سائیکل دے اتے گندی پا، اونکوں سائیڈ تے کھڑا ݙتم۔ کیا اونکوں عجائب گھر کھڑیسیں؟ او بھائی، عجائب گھر سمجھ کے ہݨ کھڑیسوں۔ موٹر سائیکل، پیدل ٹرو، پیدل صحت ہے۔ بلڈ پریشر، شوگر، جتنیاں بیماریاں، دل دیاں بیماریاں، اے جتنیاں وی بیماریاں، اے موٹر سائیکل تے ٻہݨ نال تھین۔ اگر آپاں پیدل ٹرݨ شروع کر ݙیوں، اے ساریاں بیماریاں ایویں بھڄسن جیویں موٹر سائیکل بھڄدے۔ او بھائی، او بس، تیری میں تقریر سݨ گھدی ہم۔ اتنا بے دید انسان میں زندگی اچ کیا ݙٹھا ہوئے۔ اساں تاں تیکوں گاڑیاں دے چابیاں ݙے ݙیندے ہاسے، جے گھن کار چھک ونڄ، تے کݙی اساں نہ اوندا پٹرول ݙٹھا، نہ کوئی بھی، چل بھی کتنا پٹرول ہے، وینے خیر ہے۔ اوئے اڄ ساݙے تھولے حالات ماڑے تھی ڳئے، اساں اگر زمین رقبہ گھن گھدے، اگر گاڑی ویچ وی ݙتی ہے، تے اتنا بے دید تھی ڳئی یار، ہک موٹر سائیکل، او وی چوکھا پٹرول لیٹر لڳسے، یار میں پوا گھنساں، اے کوئی ڳالھ ہے؟ نہیں، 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 پتہ کیا ہے، میں چاتی پتہ قسم اصل ہے۔ جیں ویلے موٹر سائیکل میں کنے چلیساں، میں توکوں کیا کیتے ݙیساں؟ میں ہیں سانگوں، میں نہیں چاہندا کہ بھئی ملک دا پٹرول ضائع تھیوے۔ لہذا پٹرول جے تک سستا نہیں تھیندا، او تک آپاں موٹر سائیکل کوں ہتھ ہی کائنی لاوݨا۔ ٹھیک ہے۔ اور کیا پتہ میں موٹر سائیکل ویچ ݙیواں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میکوں تیری ڳالھ سمجھ آ ڳئی ہے۔ سمجھیے؟ توں واقعی نا اپݨی اصلیت ݙکھائی اور اپݨی اوقات ݙکھائی۔ اساں تاں اتنے عرصہ تیکوں چلی رہ ڳئے سے، تیرے انکار کیتے، جتھاں گھن ویندا ہاں، میں جیپ چھک ویندا ہاں، بلکہ میں اپݨے ملازم کوں ݙے ݙیندا ہاں، یار گھن ونڄ ایکوں۔ ٹھیک ہے، میری ہک ڳالھ ہے، ہوں ویلے پٹرول سستا ہا، تے توں ساکوں کیتی ودا رہندا ہاویں؟ بھلا جیبوں پویندا ہاویں، اوئے جیبوں تاں میں پویندا ہم نا، میں پویندا ہم نا۔ آ یاری تے نا کل کر ݙتی، بس۔ میں ہݨ موٹر سائیکل گھن ݙتا تاں ہݨ یار دے کل تھی ڳئے۔ اچھا ہے نا، اے ڳالھ ہک دفعہ زندگی وچ پہلی واری آیا، پتہ نہیں کتنی ذال میری حجت کر تے کہ شاہد کول ونڄ، انکار کینا کریسیں۔ تے اڄ اوندے پاݨی پھیری تے اوندے۔ واہ، ٹھیک ہے، ٹھیک، خدا حافظ۔ موٹر سائیکل گھن ݙیساں، میکوں سائیکل آکھے میں تاں گھن ݙیندا، لیکن سائیکل دا پچھلا پہیہ پنچر ہے۔ اگر اوندا پنچر لوا گھنے، تاں بھرا کوں سائیکل تے چا ونڄ۔ اور توں لوک خوش تے ݙیکھسن، ݙیکھ اوئے، رپڑی ذال کوں سائیکل تے چا ونڄے۔ بس، بس، سمجھ آ ڳئی میکوں۔ اڄ کنوں بعد نا میکوں توں ملیں نا۔ سمجھیے؟ میرا ہݨ فصل لہندا پئے تے میں پراڈو گھندا پیاں۔ تے یار میرا آیو نا تے ول تیرا منہ بھن ݙیساں میں۔ چلو ٹھیک ہے، خدا حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سئیں۔ پراڈو گھندا پئے، تیرا منہ سائیکل والا کہیں توں گھنسیں توں۔ پراڈو خالی پھوتاں مارݨے ہن تیں۔ کیڑھے جانے توں ساکوں چیندا ہاویں؟ پٹرول تاں سارے کنوں پویندا ہاویں توں ہوں ویلے۔ لوکیں کنوں جیپاں منگ آندا ہاویں توں۔ جیویں کہ ساکوں پتہ کائنی۔ پھوتی کہیں جا دا نہ ہووے تاں۔ میں ذال کوں کائنی چا ڳیا موٹر سائیکل دے اتے، تیکوں موٹر سائیکل ݙیواں۔ جے ویلے موٹر سائیکل میں تیکوں ݙتم، ہوں کوں جے پتہ لڳ ڳیا، او میکوں جیوݨ ݙیسے؟ دھاڑ وا پٹرول ہے۔ جیکوں ݙیکھو موٹر سائیکل، جیکوں ݙیکھو۔ اوئے، اقبال بھائی، کیا حال ہے؟ حال ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ طبیعت بالکل ٹھیک ہے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے، تیں کنے کم آیا، ماشاءاللہ، ماشاءاللہ، کݙے سپیڈاں چائی ویندیں؟ میں اصل ورزش ودا کریندا۔ میرا جیں ویلے دل کریندے، اٹھی تے ٹر پمدا ہݨ۔ اچھا، چلو ٹھیک ہے، توں ورزش کرݨ ونڄ۔ ہاں۔ میکوں موٹر سائیکل تے ݙے۔ کیا ݙیواں؟ کیا میں فارسی چ آکھیا؟ او موٹر سائیکل ݙے۔ موٹر سائیکل کتھاں ہے؟ موٹر سائیکل تاں آپ اونکوں ایویں سمجھ کے پور ݙتے سے۔ جیں جیڑھے دا پٹرول مہانگا تھئے، دھاڑ وے پٹرول مہانگا تھی ڳئے۔ بس ہوں جیڑھے دا موٹر سائیکل کوں ایویں سمجھ کے آپاں دفنا ݙتے سے، اوندے کل ہی کر ݙتے سے۔ ہاں، کل ہی کر ݙتے۔ ایں آکھ جو بے دید تھی ڳئے سے ہوں ݙیہاڑے دے۔ ہاں، جیڑھے دا پٹرول مہانگا تھئے۔ اساݙے کنوں تاں منٹ بعد منگ ویندا ہوویں موٹر سائیکل۔ ہݨ جیلے اساݙی واری آئی ہے، ہݨ منہ گندا کر تے اساں اوکوں دفنا ݙتے سے۔ ہاں، تے اپݨے تہاݙے موٹر سائیکل ہن نا؟ جیں ویلے تہاݙے موٹر سائیکل ہن پئے، تساں میرے کولوں ضرور منگݨا ہے۔ اوئے پٹرول تاں میرا لڳدے نا۔ تساں جیں ویلے موٹر سائیکل منگ ویندے وے، اپݨے موٹر سائیکل تہاݙے ہن، تساں کیوں نہیں چھکیندے؟ اوئے یار، پٹرول مہانگا ہے۔ میرے موٹر سائیکل دا انجن کھلیا کھڑے۔ ہاں، ہاں، او تاں انجن کھلیا کھڑے۔ میں گھنٹہ ݙیڈھ گھنٹہ پہلے میں ݙٹھے، تیرا بھرا چھکی ویندا تیرا موٹر سائیکل۔ اوئے، او اݙہیں چھکی ویندا ورکشاپ، او ہݨ انجن کھلیا پئے، میں کہیا چلو میں کم ویندا پیاں، میں کہیا ادھے کنوں گھدی آندا۔ بھائی جان، موٹر سائیکل کائنی، سائیکل آکھیں تیکوں چھک ݙیندا، اوندا پچھلا پہیہ اے کیا پنچر ہے، اوندا ہینڈل ہی کائنی۔ اے چیزاں ݙوہیں جنہاں توں پوا گھن، سائیکل یار چھکی ودا رہ۔ نہ تے موٹر سائیکل گھس ویسے تیݙا۔ موٹر سائیکل تے میں گھدی سٹ تے ہونکوں میں ہک سائیڈ تے کھڑا ݙتم۔ میں کہیا موٹر سائیکل کوں ہݨ او تک ہتھ کائنی لاوݨا جے تک پٹرول سستا کائنا تھیسے۔ ایویں 10 منٹ دا کم ہے، مہربانی کر ایݙے۔ بھاویں 50 منٹ دا کم ہووے تے بھاویں 10 منٹ دا کم ہووے، موٹر سائیکل جیں ویلے میں ذال کوں کائنی چا ڳیا اوندے اتے، او میرے نال لڑ پئی ہے۔ میکوں اپݨے ماء پیو دے گھر چا ڄل۔ میں آکھیا نہیں، پٹرول مہانگا ہے، پیدل ڄل تیکوں میں چا ڄلساں، سائیکل تے ڄل تیکوں میں چا ڄلساں، لیکن موٹر سائیکل کوں ہݨ ہتھ نہیں لاوݨا او تک جے تک پٹرول سستا کائنا تھیسے۔ میری ڳالھ سݨ، توں موٹر سائیکل میکوں ݙے، پٹرول جیڑھا ہے او میں تیکوں گھن ݙیساں۔ جیویں پٹرول 150 روپے تھیندا پئے، میں بھرا کوں پورا لیٹر پوا ݙیساں۔ بس ٹھیک ہے، جیڑھے جیڑھے پٹرول 150 روپے لیٹر تھیوے، ہوں جیڑھے آ تے میں کوں موٹر سائیکل چھک ونڄ۔ ٹھیک ہے، میکوں جلدی ہے، ٻیا کوئی کم ہووے تاں میکوں ݙس چھوڑ۔ خدا حافظ۔ وݙا بے تھی ڳیا یار۔ او چٹا چولا، او سی ݙے درزی، نی بھلیندا ڈھولے دی مرضی۔ ہے چٹا چولا، سی ݙے درزی، نی بھلیندا ڈھولے دی مرضی۔ ہے۔ ادا، صاف کر گھدی کوں۔ الحمدللہ۔ چابی میکوں ݙکھا۔ ارے۔ میں تیں کولوں موٹر سائیکل منگݨ آیا تے بھابھی تیرے کوں چا تے ونڄݨا ہے سسرال۔ نہیں، تہاݙا موٹر سائیکل کیڑھے کہ جو میرا موٹر سائیکل منگݨ واسطے آئے ہوئے؟ میں اپݨے موٹر سائیکل تے گھدی سٹ تے اونکوں ایویں سمجھ گھن دفنا ݙتم۔ اچھا، دفنا ݙتے وے تے بھلا کل کھنڈ تے کروے تے؟ کل کھنڈ تے کیا مطلب ہے؟ بس اونکوں دفنا ݙتم۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے، جے تک پٹرول سستا کائنا تھیسے نا، اچھا۔ میں کہ میں موٹر سائیکل کوں ٻاہر کڈھݨا ہی کائنی۔ اچھا، پٹرول سستا کائنا تھیسے، تساں موٹر سائیکل ٻاہر کڈھیسو کائنا۔ ہاں۔ تو میݙے گھر پٹرول دا کوئی نلکا لڳا ہے؟ نلکا کیا لڳا کھڑا یار، توں تکڑا آدمی ہے۔ توں پٹرول پوا سڳدی۔ اساں غریب آدمی ہیسے، حالات تیکوں پتہ ہے کہیں ویلے کیجھے، کہیں ویلے کیجھے۔ پٹرول آسمان نال ڳالھیں کھڑا کریندے۔ ہاں، ٹھیک ہے۔ لہٰذا موٹر سائیکل اپݨے بھرا کوں نہ نہ کریں، موٹر سائیکل ݙے، بھاویں تیرے کوں چا تے ونڄݨے، بس گھنٹے دا کم ہے، گھنٹے بعد مطلب موٹر سائیکل لے ویساں۔ میں صدقے ونڄاں، میں تکڑا بندہ ہاں تے توں بیمار ہیں۔ بھئی ڳالھ سُݨ، بھاویں بھابھی کوں چا، تے بھاویں چا پیو کوں، تے بھاویں چا ماء کوں۔ بھائی جان، موٹر سائیکل کائنا ملسی۔ تیکوں تاں پتہ ہے نا کیجھے حالات تھئے کھڑن، مہانگا تھیا کھڑے پٹرول۔ بڑے افسوس دی ڳالھ ہے یار، توں تاں بے دید تھیا کھڑیں یار۔ اچھا، ہݨ موٹر سائیکل نہیں ݙتا تاں بے دید بݨ ڳیوں۔ نامرادا، جیڑھے حالات کھڑے چلدے نو توں، او پٹرول مہنگا تھی ڳئے، کم ہن کائنا، اپݨے موٹر سائیکل پٹرول سارا اوکھا پمدے، تاں تیکوں چھک تے رہ ݙیواں۔ ہݨ جواب سمجھا میں۔ ٻیا ہݨ تیکوں استعمال کریو۔ بڑا توں چنڳا نہیں کردا پیا، موٹر سائیکل توں میں کہنے دا پیا، بھابھی تیرے کوں میں سائیکل تے چا ویساں، لیکن تیرے نال میں تعلق مکائی ویساں ایں ڳالھ دے اتے۔ اچھا، سئیں ہݨ موٹر سائیکل دے پچھوں تعلق مکدے نا، ٹھیک ہے ول، اللہ ٻیلی۔ چلو ٹھیک ہے، بہرحال گھنٹے دی ڳالھ ہے، ݙیویں آ چا تاں۔ اوئے بھاویں گھنٹے ایݙے تھی، ایݙے تھی، بھاویں گھنٹے دی ڳالھ ہے تے بھاویں 1 منٹ دی ڳالھ ہے تے بھاویں 10 منٹ دی ڳالھ ہے، موٹر سائیکل میں تیکوں کائنا ݙیساں۔ ہائے دھاڑ ووئے، پٹرول مہانگا تھی ڳئے۔ اوئے پٹرول تہاݙے کیتے کوئی مسئلہ کائنی۔ تہاݙے کیتے جتنا پٹرول مہانگا تھئے، کیا ہے؟ ہک گھٹی دی مار ہے تیرے کیتے۔ ہاں، تکڑا آدمی ہے توں۔ میرے کیتے ہک گھٹی دی مار، میں پٹرول پیندا وداں کیا؟ جواب سمجھا۔ جواب ہے بھائی، جواب ہے، جواب ہے، ونڄ۔ چلو کہیں ٻئے یار کوں منگ گھنسوں۔ ارے یار، او ہیں پنݨا توں۔ بھلا سوچ کے موٹر سائیکل ݙینی۔ بھائی جان، میں سو دفعہ سوچ کے موٹر سائیکل میں کائنا ݙیساں۔ کائنا ݙیندا؟ کائنا ݙیندا۔ ٹھیک ہے، خدا حافظ۔ ہاں، چلو خدا حافظ۔ نامراد اپݨے موٹر سائیکل کوں بڑا کھڑا سی، ہݨ میرا موٹر سائیکل تاڑی کھڑی۔ اے حال ہے ایندا۔ بیگم، او جلدی کر، متاں آ ہی نہ ونڄن۔ جلدی آ وے۔ آ تیکوں چا ڄلاں ماء پیو دے گھر، ناراض تھی پئی توں۔ پٹرول بھاویں جتنا مہانگا، کوئی ڳالھ نہیں۔ ماشاءاللہ۔ بہت اچھے۔ ماشاءاللہ، صدقے ونڄاں وچ تیرے اتے تے نال تیرے موٹر سائیکل دے اتے۔ آپ فرمیندے ہاوے، میں ہیندے اتے چھاڑا سٹ تے لکا کھڑا ہے، بلکہ دفنا ݙتے۔ ہݨ ولا ہی ولا مردے کوں کڈھ آئے وے۔ بس، ہݨ تاں لڳدے اوہو چھاڑا تیݙے اتے سٹ تے ٹائم نال پڄا۔ ہاں، ڳالھ صحیح کریندے پئے وے تساں۔ اصل وچ بھابھی تیری آکھے، میکوں ماء پیو دے گھر چھوڑ آ۔ میں او ولا موڈ بݨا ڳئی نا۔ میں ایسا ہݨ میں آکھیا، چلو کوئی ڳالھ نہیں، ہونکوں چھوڑ تے ولا آ تے ولا ہیکوں گنڈی پا تے ولا کھڑا ݙیساں۔ ساݙے واسطے پٹرول مہنگا ہے۔ اچھا، ایندا مطلب ہے کہ بھابھی واسطے ایندی ولا قبر کشائی کیتی وے، ہیکوں کڈھے وے، ایندے پٹرول پوایا وے، ہیکوں صاف کیتے وے۔ ہݨ بھابھی شریف کوں چا تے نکلدے پیا ہے۔ اچھا، کوئی ڳالھ نہیں۔ جیڑھے جانے مقصد۔ نامرادا، تیرے منہ تے رووݨ نہیں چھکدا، توں کھلدے جیڑھے نا، میݙی طبیعت خراب تھی ویندی ہے۔ جیڑھے جیڑھے تساں میں کول موٹر سائیکل منگدے رہسو، ہاں۔ ݙیندا رہساں، بھاویں جتنے پٹرول مہانگا ہے، تساں پواوݨا ہے۔ میں ڳالھ سُݨو شادیا، جیڑھے چلاک بندے نا، میرے کوں ذرا نہیں بھاندا۔ اڄ کولوں بعد توں میرے در تے ٹر تے نہ آویں موٹر سائیکل واسطے۔ تیکوں میں آہدا پیا، تیرے نال تعلق ختم ہے، تے ختم ہے، تے ختم ہے، ہاں۔ اے یار شبو، ڳالھ تاں سُݨ۔ اے یار، ہݨ موٹر سائیکل دے پچھوں تعلق مک ڳیا، کھوے یار، ایندا کم توں میری ڳالھ سُݨ، افسوس ہے ہی ساݙی یاری دوستی تے، سمجھی، تیݙے اتے وی لعنت ہے تے ساݙے اتے وی لعنت ہے۔ او تاں پئی کھڑی ہے۔ وے میں ہوں ݙینہہ آیا ہاں، میں آکھیا میں ذال کوں گھن وینداں شادی تے، ہوں لے تے میکوں کئی تے ڳالھیں سُݨایا وے، ہوں لے تیکوں یاد کائنی، ہݨ توں ذال کوں گھن ویندا پئی۔ افسوس دی ڳالھ ہے یار، افسوس دی ڳالھ ہے، کل کر ݙتی، کل کر ݙتی یاری تے، کل کر ݙتی۔ وے یار، ڳالھ تاں سُݨ، رپڑی ہے۔ وے کیا ݙیکھو، اے تے کم ݙیکھو، انہاں نوں۔ توں ݙیکھ، جلے اساں ݙٹھا نا، تے توں لبھݨا نہیں، نہ توں نہ تیری موٹر سائیکل۔ میں تاں دعا منگساں، اللہ کرے ایہا ذال تیݙی تیرے نال جیویں ویندی پئی ہے نا پیکے، تے تیکوں کھلے مار تے کڈھے۔ ݙیکھو یار، اے تساں غدار ہے وے۔ ہاں، اے اساں غدار سے، اے یاری۔ پر توں تاں یاری دے قابل ہی کائنوی۔ تیکوں تاں یار سݙݨ ہی میں آہدا جو ساݙی زبان پلیت تھی ویندے۔ منحوس ہے، جلے آیا موٹر سائیکل منگݨ، ہوں ویلے کیویں بے دید تھیا کھڑا ہوئے۔ این تاں میں کنے موٹر سائیکل we نہ منگݨ آویں، تے نہ میرے نال دعا سلام کریں۔ بس۔ اے اقبال، اے یار ڳالھ ݙیکھ، ایندا کم ہے۔ صحیح ہے نا؟ آپ میری ہݨ بے دید بݨ وینی، اساں کن سے ݙے ݙینے بھڄ تے۔ اچھا، غلطی تھی ڳئی ہے یار، ہݨ کیا تھی ڳیا ہݨ؟ ہاں، غلطی تھی ڳئی۔ اساں تاں ذال کوں چا تے ونڄے ہاسے، توں آ تے گھن وینا ہاویں، کینا ݙے ݙیندے ہاسے۔ ایندے کوں سارے گوجڑے، میں تیری طبیعت پڑے نا۔ بس ٻئے ݙیہاڑے نہ گھنݨ آویں پیا۔ وے یار کامی، وے۔ نامرادا، تیݙی خاطر میں کوٹ مٹھݨ دا پروگرام بݨایا ہم۔ جو اتھائیں ڄل تے مچھی کوہسوں، خواجہ تے ونڄ تے زیارتاں کریسوں، دعائیں منگسوں۔ لعنتیا، تیݙی وجہ توں میں استری دے پیسے بھریا ہم۔ برباد تھیوے اللہ کرے۔ ہݨ میں ویندا پیاں کوٹ مٹھݨ، اتوں ویساں راجن پور، ول ویساں سدھا ڈیرے، دعوتاں ہی دعوتاں ہن۔ ہݨ مکالم ول تے ذال کوں چا تے پڄا کھڑا، ٹھیک ہے؟ ہݨ میں ویندا پئی، میرے متھے نہ لڳیں لعنتیا۔ چپ، چپ، اڳوں ݙند نہ پٹیں، بے غیرت۔ اوئے معاف کر چا، ڈیڈیا، او یار ڳالھ تاں سݨو۔ اوئے ہݨ موٹر سائیکل جو نہیں ݙتا، تساں تاں میکوں موٹر سائیکل کائنا ݙتا ہاوے۔ اوئے دھاڑ، اوئے پٹرول مہانگا تھی ڳئے۔ اوئے تیرا خانہ خراب تھی وے موٹر سائیکل آ، نہ توں ہوویں ہا، نہ میرے یار رسے نا، نہ اے پٹرول مہانگا تھیوے ہا، نہ میرے یار میکوں ناراض تھیوے نا۔ دھاڑ ووئے۔